السلام عليكم ما ترى براد بري بول رہا میرے پاکستان دے بڑا براؤ اے ندیم بٹو دا چینل ہے تے ان دے تے چلدا مشاعرہ تے ویکھا کرو لائک وی کیتا کرو شیئر وی کیتا کرو اے تہاڈا لوکھا کوئی نال لایا نہیں جانا صرف ایں دباونی نے تلی لوکھا نال نہیں لاندا میرے براؤ تے اللہ بہادر شاہ اتے چینل ہے بڑے نو ویکھا کرو ਇਹਨੂੰ ਤਾਂ ਬੜੇ ਬੜੇ ਮੁਸ਼ਾਰੇ ਤੇ ਬੜੇ ਬੜੇ ਗਾਣੇ ਤੇ ਬੜੇ ਬੜੇ ਰੰਗ ਹੁੰਦੇ ਬੜਾ ਨੂੰ ਵੇਖਿਆ ਕਰੋ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਤੁਹਾਡੀ ਔਰ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ।